Salam alaikum, hey everyone, معكم وفاء في la série de cours de Wafa Biologie concernant les étudiants de L1 SMV Biologie Sciences alimentaires et sciences médicales. اليوم راح نكملوا إن شاء الله le module de biologie cellulaire. كملوا معايا la vidéo حتى la fin. صحيح. Donc après ما درنا la dernière fois les prokaryotes, هدرنا ثاني على les eucaryotes, هدرنا على la bactérie, la spore bactérienne, les caractéristiques et les constitutions d'une bactérie. اليوم إن شاء الله راح نديرو le deuxième chapitre اللي هو la membrane plasmique ولا الجدار البلازمي ولا الغشاء البلازمي. Donc la membrane plasmique c'est un constituant essentiel ولا هو مكون اساسي في الخليه ولا في لا سيلول. اليوم ان شاء الله راح نتعرفوا عليه بلي ديتاي. دونك s'il vous plaît ركزوا بيان معايا، لاتونسيون تاعكم كامل تكون على هذه لا فيديو باسكو في لي زيكزامان راح يطيح بزاف على شابيتر 1 و شابيتر 2. دونك لا بروميير كيسيون اللي راح نجاوب عليها ولا اول تساؤل في الكور سي كوا لا ممبران بلازميك ولا ما هو الجدار البلازمي. كامل نعرفوا بلي الجدار البلازمي هو عبارة عن بنية تكون في الخلية، مي كيفاه تكون، واش هو الدور تاعها، واش هي الطبيعة تاعها، راح نشوفوا كامل هذو لي كيسيون اللي نجاوبوا عليهم في الكور. سي كوا لا ممبران بلازميك؟ Donc la membrane plasmique c'est une structure filamenteuse très fine et fluide. Sépare le milieu extracellulaire du milieu intracellulaire. واش معناها هذه الهضره؟ c'est une structure filamenteuse très fine، يعني هو شكل filamenteuse. نديكوبو الكلمه، قلت لكم تعلموا في لا تيرمينولوجي تاع لا بيولوجي تقسموا الكلمه باش تفهموها ولا ديكوبوها، يعني نعاودها نقولها ونعاودها. اللونغاج ماهوش عائق ولا اللغه ماهيش عائق. بالعقل تولوا تعرفوا فرونسي كامل اللي قالوا لي عندنا في بلاص في الفرونسي بالعقل، ما كاش واحد زاد معلم من الاول. دونك لازم تعلموا لا تيرمينولوجي بالعقل تولوا تعرفوا. دونك فيلامونتوز، فيلامون جايه من كلمه فيل، فيلامون اللي هما خيوط، يعني تكون خيطيه. فيلامونتوز تري فين، رقيقة جدا et fluide. Fluide veut dire visqueuse. Visqueuse veut dire مائعة أو لزجة. كي تسمعوا fluide ولا visqueuse عرفوا بلي الطبيعة تاعها جاية مائعة ولا لزجة. Donc sépare le milieu extracellulaire du milieu intracellulaire. راح تفرق بين الوسط الخارج خلوي والوسط الداخل خلوي. Donc, نعاودو بالعقل. Une structure filamenteuse très fine, fluide ou la visqueuse sépare le milieu extracellulaire du milieu intracellulaire. تفرق بين les deux milieux ولا الوسطين الخارجي والداخلي تاع الخلية. Donc, elle est de nature phospholipidique. ولا هذه la membrane plasmique ولا الجدار البلازمي ولا الغشاء البلازمي راح يكون من طبيعة phospholipidيه. après ما شفنا لا ديفينيسيون شفنا لا ناتور تاعو، راح نشوفوا لا ستركتور ولا لا فورم ولا لو شيما asymétrie de réparation de lipides membranaires ولا كيفاه راح يكونوا لي ليبيد ممبرانير، كيفاه راح تتوضع. دونك راح نهضر على الشيما واش فيها ونفهمكم كل عفسه وحدها. دونك تبعوا معايا لهنا. عندنا الشيما هذه اللي راح تبين لنا لي كونستيتيون ولا المكونات تاع لا ممبران بلازميك. اون بروميير ليو واش فيها لو فوسفوليبيد. هاوليك الفوسفوليبيد. هذا الفوسفوليبيد واش فيه تات ايكو، يعني فيه راس وذيل. دونك هذه لا بارتي نسموها لا بارتي هيدروفيل المحبة للماء، وهذه لا بارتي راح نسموه القطب هيدروفوب ولا القطب الكاره للماء ولا لو بول
هيدروفوب، يعني هذه لا بارتي راح تكون محبة للماء وهذه لا بارتي راح تكون كارهة للماء. واحد تجي تسقسيني على هذه لا بارتي محبة للماء وعلى هذه كارهة للماء. دونك باسكو لا بارتي اللي تكون كارهة للماء ما راحش تفوت الماء لداخل لا سيلول تو سامبلومون. واش عندنا اون بروميير ليو؟ عندنا لو فوسفوليبيد. سي كوا لو فوسفوليبيد؟ هضرنا عليه، فيه بارتي هيدروفيل، فيل يعني محبة للماء، اي هيدروفوب يعني عندها لا فوبي من الماء، ما تحملش لو ولا H2O ولا ليكيد تاع ال H2O تو سامبلومون. واش عندنا دو فويي كيما راكم تشوفوا، هذو لي دو فويي اسمهم دو فويي سومبر ولا وريقتين داكنتين، وهذا اللي في الوسط ترونسبارون اسمه ان فويي كلار ولا وريقه كلار فو دير لا كولور تاعها تكون كلار. جيسبر فهمتوني. لو كنت فكرها انا باسكو راحت لي ليسونسيال. بارده كيما حنا نقولوا بارد، لا كولور بارده، وهذه لا كولور تكون سومبر ولا داكنه. دونك واش عندنا لي فوسفوليبيد. دونك لو فوسفوليبيد et le constituant essentiel راح يكون يمثل هذا الفوسفوليبيد راح يكون يمثل 55% des lipides membranaires qui sont déposés en bicouche. بي يعني دوبل يعني زوج، يعني فيه زوج طبقتين، واحدة الطبقة هذه العلوية وهذه الطبقة. دونك سي دي بيكوش فوسفوليبيديك ولا نقولوا كل بيكوش فيها دي مونوكوش. نقدروا نقولوا بيكوش يعني طبقتين ولا دو مونوكوش tout simplement. Chaque molécule de phospholipide forme d'une tête polaire ولا رأس قطبي، راح يكون فيها une tête hydrophile et un queue hydrophobe. هذا واش لازم تعرفوا في الفوسفوليبيد. دونك نعاود بشويه ولا نعاود اون عرب. دونك الفوسفوليبيد ولا الفوسفوليبيد هو المكون الاساسي تاع لا ممبران بلازميك، راح يكون متواجد بنسبه 55% في لا ممبران بلازميك، راح فيه بيكوش ولا طبقتين من الفوسفوليبيد tout simplement. Deuxième constituant c'est le cholestérol. كيما نعرفوا كامل الكوليسترول حنا نقولوا بلي هذا مسكين مريض عنده الكوليسترول. سي با ايفيدامون الكوليسترول معناها المرض. دونك الكوليسترول سي ان كونستيتيون اسونسيال دو لا ممبران بلازميك باسكو كاين كوليسترول ضار وكاين كوليسترول نافع. دونك لو كوليسترول سي كونستيتيون من لا ممبران بلازميك. دونك راح يكون ولا يشكل 25% ولا la quantité de 25% de lipides membranaires، يعني كامل من هذه la membrane هو يشكل 25%. Il est présent dans les deux feuillets membranaires et possède une morphologie plan. واش معناها راح يكون في لي دو فويي ممبرانير. شوفوا ها واحد لاصق في الفويي اللي الفوق وواحد لاصق في الفويي اللي لتحت، يعني راح يكون في لي دو feuillet ou les bicouches. Donc c'est un lipide complexe formé d'un groupement hydroxyle polaire et d'une chaîne carbonée. واش معناها واش هضرت لكم؟ انا نسيت نهضر اون عرب اون فرونسي باش تشفاو على الكلمات. قلت لكم سي ان ليبيد كومبلكس، يعني هو عباره عن دسم كومبلكس، سي كومبلكس معقد formé d'un groupement hydroxyle polaire. Hydroxyle يعني la fonction OH يعني فيه de l'alcool. La fonction OH هي la tête hydrophile و la chaîne carbonée اللي تجي لهنايا. هذه la chaîne carbonée هي la zone hydrophobe ولا la zone الكارهة للماء. دونك جيسبر فهمتوا. لو كوليسترول قلنا بلي يمثل 25% من كامل لي ليبيد اللي كاينين في لا ممبران بلازميك، راح يكون كونستيتيون في لا ممبران، راح يكون في لاكوش تحتانيه ولاكوش
للفوق صح. Le glycolipide, c'est quoi le glycolipide? Le glycolipide contient 18% de lipides membranaires ou la constituant 18% de lipides membranaires. دونك هذاك راح يمثل الاول كامل اللي هو الفوسفوليبيد راح يكون 55% بلس 25%، هذا راح يكون 18% de lipides membranaires. Cependant, leur quantité varie d'une espèce à une autre. يعني قدر يكون من 18 حتى ل 20%. Ils sont exclusivement présents du côté écoplasmique de la bicouche phospholipidique. C'est l'asymétrie structurale. واش معناها؟ معناها راح يكونوا متواجدين لهنايا برك، ما راحش يكونوا متواجدين لهنا. veut dire نقول لهم اسيمتري. دونك شفنا كامل لي ليبيد، قلنا الليبيد الاول اللي هو الفوسفوليبيد اللي يشكل 55%، ومن بعد لو كوليسترول اللي هو ثاني تابع للدسم اللي يشكل 25%، ولو غليكوليبيد اللي يشكل 18% حتى ل 20%. نجوزو درك للي بروتيين اللي يشكلوها. عندنا زوج لي بروتيين، عندنا بروتيين بيريفيريك ولا بروتينات سطحيه، عندنا دي غليكوبروتيين ولا غلوكوز بلس بروتيين. شوفوا هذه بروتيين لصقه فيها جزيئه تاع غلوكوز ولا غلوسيد. غلوسيد هو السكر. Donc, les protéines membranaires sont divertissement associées à la bicouche lipidique. يكونوا دائما في la bicouche lipidique. ولا les protéines intégrées ou les deuxième groupe هما les protéines périphériques. صح. les protéines intégrées يعني بروتينات ضمنية، و les protéines périphériques هما البروتينات السطحية. Donc, les protéines intégrées اللي هما البروتينات الضمنية comprenant les protéines transmembranaires et les protéines encarrées à les feuillets de membrane. Donc هذو les protéines راح يكونوا متكونين من les protéines transmembranaires ولا اللي يكونوا عابرين la membrane plasmique، وراح يكونوا ثاني في les protéines ancrées ولا les protéines اللي يكونوا لاصقين من الفوق. Donc les deuxièmes protéines هما les protéines périphériques ولا سطحية، راح يكونوا بروتينات سطحية لاصقين في la bicouche phospholipidique. Après ما شفنا les protéines ou les constituants essentiels تاع la membrane plasmique، راح نشوفوا les glucides. Donc les glucides sont représentés par des chaînes glucidiques linéaires، يعني راح تكون سلسلة سكرية خطية ولا على شكل خطية ou ramifiés attachés aux lipides. راح يكونوا دائما لاصقين في لي ليبيد، ما راحش يكونوا وحدهم ليبر. دونك راح يكونوا الطول تاعهم ولا سيلول ابيثيليال راح تكون 200 نانومتر دون لا سيلول ابسون. دونك لا فاريتي تاعهم راح يكون كميه صغيره بزاف، راح يكون الطول تاع لا شين لينيير 200 نانومتر. دونك هذو هما لي كونستيتيون اسونسيال اللي تشفاو عليهم. قلنا لو فوسفوليبيد اللي راح يشكل 55% من لي ليبيد الموجوده، ومن بعد شفنا لو كوليسترول راح يكون 25%، ومن بعد واش شفنا لو غليكوليبيد ولا الجلوكوز بلس لو ليبيد اللي راح يكون 18 حتى ل 20%. ابري في لي بروتيين كاين بروتين بيريفيريك سطحيه، وكاين غليكوبروتين ولا بروتين انتغري اللي هي البروتينات الضمنيه. عندنا لي غليسيد اللي هما السكريات، وعندنا لي بروتين انتر ممبرانير ولا لي بروتين داخليه. جيسبر فهمتوا. اللي ما فهمش عفسه ولا حاب نكتب له عفسه ولا حاجه تلفتلو جو سوي لا. Donc c'est quoi le rôle de la membrane plasmique? Après ما شفنا عندها vraiment structure complexe بزاف ولا compliquée.
راح نشوفوا le rôle تاع la membrane plasmique. Donc le premier rôle de la membrane plasmique c'est la jonction entre les cellules ولا الترابط بين les cellules. كيما نعرفوا كامل كيما شفنا في الكور اللي فات تاع la cellule باللي لا membrane plasmique واش راح تكون مجموعة من الخلايا المتلاصقة يمدونا نسيج ولا يمدونا ان تيسو. هذاك النسيج راح يمدنا هذاك الاورغان راح يمدنا ان سيستم. هذاك السيستم راح يمدنا اباري l'association تاع لي زاباري راح يمدنا ان كور. دونك لازم عفسه بين لي سيلول باش يمدونا ان تيسو. دونك عندهم خاصيه التلاصق. لو رول تاعهم ولا لو رول تاع لا ممبران بلازميك في لا سيلول هي لا جونكسيون انتر لي سيلول ولا التلاصق بين الخلايا. دونك لا كومونيكاسيون انتراسيلولار ولا الاتصال الداخل خلوي. دونك لا بروتيكسيون هي الحمايه et le transport cellulaire راح تبروتيجينا لا ممبران بلازميك راح يبروتيجينا ولا تبروتيجينا لا سيلول من لي شوك اكسترن ولا من لي شوك اكسترن لي شوك الخارجيه. انا لو ترانسبور سيلولار ولا النقل الخلوي. راح نشوفو دوك لو ترانسبور ممبرانير سو موفمون ولا النقل تاع لا ممبران بلازميك. دونك لو ترانسبور ممبرانير سو موفمون il y a aucun mouvement يعني différenciation de la cellule ne nécessite pas beaucoup d'énergie. يعني هذا الترانسبور ولا النقل ما راحش يسحق طاقه بزاف. عندنا دو تيب دو ترانسبور. عندنا لو ترانسبور باسيف et le transport actif. Donc هاوليك le transport passif. هذا le transport passif cela nécessite pas d'énergie. يعني ما راحش يسحق لا تي بي ولا ما راحش يحتاج الى الطاقه. Donc c'est un transport médié par un canal comme une aquaporine. Veut dire quoi? Des solutions, des molécules lipophiles ou là pour les grosses molécules. مش راح يصير. Donc عندنا diffusion simple. C'est quoi la diffusion simple اللي هضرت لكم عليها؟ Donc la diffusion simple c'est la dissolution des molécules lipophiles. veut dire quoi? راح يهبطوا يدخلوا في la membrane plasmique ويدخلوا لداخل في la cellule عبر قنوات. صح. La deuxième chose c'est les grosses molécules ولا H2O راح يفوت ثانيك عبر قنوات. C'est le transport passif. Donc des protéines et des transports changements de conformation يعني راح يدي الشكل تاع هذيك لا بروتين اللي راح تكون ويدخلها لداخل في لا سيلول. هذه diffusion par facilité اللي تكون pour les grosses molécules ولا راح تكون للجزيئات الكبيرة. Pour le transport actif, donc le transport actif راح يسحق de l'énergie, il nécessite de l'énergie ou transport contre la gradation de concentration. C'est quoi la gradation? Le grade de concentration. Donc vite تدرج la concentration la vite تدرج التركيز veut dire راح يسحق طاقة. Par exemple نمدلكم l'exemple تاع la pompe K plus Na+ ولا المضخة صوديوم بوتاسيوم. دونك كيما شفتوا العام اللي فات في هذه المضخة راح نسحقوا الطاقة راح نسحقوا لا تي بي باش نقدروا ننقلوا هذه الموليكول. دونك لا ميم شوز تسحق الطاقة ولا تي بي باش تفوت لا موليكول لداخل لا سيلول. هذا هو لو ترانسبور باسيف et actif. Donc différence principale entre le transport actif ou passif. Donc le transport actif et passif sont deux méthodes de transport de molécules à travers la membrane cellulaire. Veut dire quoi? Le transport ou le نقل actif
actif اللي يسحق l'énergie et passif اللي ما يسحقش l'énergie sont deux méthodes ولا طريقتين de transport ولا نقل les molécules الجزيئات à travers la membrane plasmique يعني عن طريق la membrane plasmique. Une membrane cellulaire est une unité multitâche qui donne une structure à la cellule tout en protégeant le contenu cytoplasmique de l'environnement extracellulaire. Ça, نحبس لهنايا. Une membrane cellulaire يعني في la membrane تاع la cellule unité multitâche. وش معناها unité؟ ده multitâche يعني متعددة المهام qui donne une structure à la cellule يعني هي اللي تمد la forme تاع la cellule وتحميها ولا تحمي le contenu ولا واش كاين في السيتوزوليك ولا في السيتوزول ولا في لو سيتوبلازم de l'environnement extracellulaire راح تحميها من الوسط الخارج خلوي. Donc le mouvement de molécules entraînant le sortant de la cellule est déterminé par la bicouche phospholipidique. صح الحركة تاع la cellule تكون par les bicouches phospholipidiques ولا طبقتين الفوسفوليبيديتين اللي قلت لكم عليهم كاين فويي كلير راح نرجع ليهم. دونك كاين دو فويي كلير هما لي بيكوش فوسفوليبيديك. Donc par les bicouches phospholipidiques, ce qui maintient une hémostasie directe de la cellule. Donc هذو les bicouches phospholipidiques راح يمدوا تناسق في عمل الخلية. Donc la bicouche phospholipidique est semi-perméable يعني ما تخليش كل شيء يفوت. semi-perméable يعني نصف perméable ولا نصف semi-perméable veut dire تخلي نص يفوت انتقائي نصف انتقائية ولا semi-sélectif ولا نصف اختيارية ce qui permet à certaines molécules de laisser passer librement la membrane à travers une gradient de concentration à certaines molécules utilisent des structures spéciales afin de laisser passer la membrane et d'autres à passer la membrane en utilisant l'énergie cellulaire. يعني هي نصف perméable ولا نصف ولا semi sélectif يعني نصف اختيارية. donc راح تخلي des molécules يجوزوا normal و des molécules ما راح تخليهم يجوزوا. donc هذو اللي يجوزوا اللي ما يجوزوش à savoir la gradation ولا راح يكونوا في نفس اتجاه تدرج التركيز. donc la différence principale بين ولا la différence principale ولا la différence principale entre le transport actif et le transport passif que le transport actif molécule contre la graduation. donc le transport actif يكون عنده deux molécules contre la gradation ou la gradient de la concentration en utilisant de l'énergie ATP. donc le transport actif راح يسحق الطاقة وراح يكونوا عكس تدرج التيار. donc aux molécules de traverser la membrane à travers un gradient de concentration ne nécessite aucune énergie cellulaire. باختصار la différence entre le transport actif et le transport passif. le transport passif راح يخلي الجزيئات يفوتوا لا membrane plasmique ولا الداخل الخلية بطريقة سهلة وبدون الاحتياج إلى طاقة. ولو ترانسبور اكتيف راح يكون عكس تدرج التيار سما اوتوماتيكمون راح يحتاج للطاقة وراح يحتاج لا تي بي باش يخلي لي موليكول يجوزوا. دونك هذه هي كانت لا فان تاع لو كور دو ممبران بلازميك. اللي عنده كيستيون عنده عفسه ما فهمهاش عفسه تلفتلو جو سوي لا فوتر سيرفيس. كونتاكتينو في الباج فيسبوك اللي هي وفا بيولوجي ولا
في الانستغرام ميم شوز ميم نو في بيولوجي. ولا اللي يحب يخلي لي كومونتير ما فهمش عفسه جو سوي لا. دونك بون جورني، جيسبر فهمتو اي بون كوراج.